أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة، والله يضاعف لمن يشاء، والله واسع عليم. اے صبا، مأوای دلدارم کجاست؟ اے صبا، مأوای دلدارم کجاست؟ می‌دوم چون آهوی بر ختن، می‌دوم چون آهوی بر ختن، بوی مشک خوب تاتارم کجاست؟ مثل مجنون می‌دوم در کوه و دشت، مثل مجنون می‌دوم بر کوه و دشت، لهلهٔ خورشید دیدارم کجاست؟ لهلهٔ خورشید دیدارم کجاست؟ بزرگان محترم، اللہ رب العزت ءِ مقدسیں کتاب قرآن مقدس ءَ چہ من یک عظیم الشانیں آیتے شمئے خدمت ءَ پیش کتا، اور اشی ءِ پیش کنگ ءِ مقصد ہمیش انت کہ مرچیگیں دنیا ءِ تہا انسان ءَ را مال ءِ گوما ہمینچو محبت ہست انت کہ آئی ءِ خرچ کنگ انسان ءَ توریت۔ اگر تو یک شخصے ءَ را کہ آئی ءَ وتی سوگند پروشتا اور آ کئے جست کنتے کہ منا اے سوگند ءِ پروشگ ءِ کفارہ چی انت؟ نی اگر تو آئی ءَ را بگوش کہ 10 مسکین ءَ را دو بیلا نان بوارین، یبری ایشی ءِ دل کہ استی سٹی کہ نوا نوا یک مردمے یک بیلے 5 روپیہ وا، دو بیلے 10 روپیہ بیتا، یک مردمے اور دہیں مردمانی 100 روپیہ۔ نی جست کنتے کہ مولوی صاحب دگہ بھی راہی ہستیں یا نی؟ تو مولوی صاحب جواب دنتے کہ دگہ راہ ہمیشیں کہ سئے روچا روچگ بدار، ہمشیا قبول کن، سئے روچا وتا شد لاپ کن، بلے مسکینانا نان نوار۔ اے انسان ءِ مال ءِ محبت ہے، حالانکہ مسلمان ءِ شان اے نہ۔ مسلمان ءِ شان چیے؟ ارے ہرچے داری خرچ کن در راہ او، ہرچے داری خرچ کن در راہ او، لن تنالوا البر حتی تنفقوا۔ ہرچے کہ ترا خدا دنت تو خدا ءِ نام ءَ بدے۔ تو کدی بھی فلاح و کامیابیاں حاصل نہ کنے دانکہ وتی دوستریں چیز ءَ خدا ءِ نام ءَ خرچ نہ کنے۔ تو ہمے وجہ ہے کہ مروچی من شمئے خدمت ءَ اے آیت پیش کتا، انسان چونیں کہ خرچ نہ کن، خرچ کن، بلے ہمودا کہ آئی ءِ نفس آئی ءَ را بگوشی، ہمودا کہ آئی ءَ را شیطان سوج بداں، اودا ضرور خرچ کن، روپے جاگہ 100 روپیہ خرچ کن۔ لیکن آ راہ کہ خدا آئی ءَ را حکم دنتے، اودا گڑا مزنیں گرانجانی چکے کپی و کنت۔ اے یک بدبختی ءِ نشانی ہے مسلمان ءِ واسطہ۔ اللہ ءَ معلوم ہے کہ منی بندہ مال ءِ خرچ کنگ ءَ سست آں، پمشکا خدا ایشانا پیش دارگ ءَ کہ بابا، اے خرچ کنگ شمئے ہاکانی توکا نہ رچی، شما منا یکی بدیے، من شمارا 700 دیاں۔ نی بلکہ کمکی آئی دل جوش بکن پہ خرچ کنگا کہ ارے یکی 700 رسی، بلکہ بدینت۔ گوشدار اللہ چی فرمائنی، مثل الذین ینفقون اموالهم۔ فرمائنی تے کہ مثال ہما مردمانی کہ خرچ کننتی وتی مالانا اللہ راہا، وتی جندے ہچ فائدہ اش نیستیں، وتی جندے ہچ نفع نیستیں، وتی جندے ہچ طمع نیستیں۔ اللہ رضامندی اور خوشنودی واسطہ اللہ راہ مال خرچ کننتیں۔ فرمائنی تے شما زانتاں گڑا ای خرچ کنگا آیا چنچو فائدہ رسی۔ فرمائنی تے کمثل حبۃ، مثل ہما یکیں دانگے گا، ہما یکیں گلہ دانے کہ تو آئی را زمین توکا کشے، زمین توکا مان کنے، گڑا ہمیں یکیں دان چی بیتیں؟ انبتت سبع سنابل، ای یکیں گلہ دان چست بیتیں، آ گلہ آئی را ہپت ہوش پر بیتیں۔ سبع سنابل، ہپت ہوش پر بیتیں، ہر یک ہوشے، فی کل سنبلۃ مئۃ حبۃ، ہر یک ہوش یا 100 گلہ پر دان۔ تو یکے کشتگا، نی کہ درد ہپت ہوشے جت، ہر یک ہوشے سر 100 دانا، ہپتیں ہوشانی بیتا 700 دان، یکے شو پہ 700 رسے۔ اور پدا فرمائنی تے، یہ 700 آخری حد نہیں، یہ آخری حد نہیں کہ بس ترا میں یکی 700 دیاں، نا۔ واللہ یضاعف لمن یشاء۔ اللہ فرمائنی ہر کسی واسطہ من بلوٹاں، آئی را 700 چی بھی زیادہ دیں۔ نیت ءَ را چارانے، اخلاص ءَ را چارانے، محبت ءَ چارانے کہ چے نمونہ سرا آئی ءَ داتا، ہرچند آئی اخلاص مستر شرتر بیتے، آئی ثواب بھی گیشتر۔ واللہ واسع علیم۔ وتی دل توکا ای فکر مکنے شما کہ یکی کہ مارا خدا 700 داں، نی کسی اگر 1000 بداں گڑا ای چنچو رسی آئی را، اور پدا ہر بندہ ای کہ خرچ بکاں گڑا ای خداوند ذوالجلال خزانہ نہ کٹی۔ فرمائنی واللہ واسع، فرمائنی منی خزانہ سک وسیع اور کشادہ ایں، پہ خرچ کنگا نہ کٹی۔ علیم، فرمائنی من زانوکاں، من دل حالا بھی زاناں کہ کجا نیت ایشا خرچ کتا، کجا مقصد واسطہ ایشا خرچ کتا۔ اگر نیت خراب انت، یک کوڑی ثواب نہ رسی۔ تو عزیز محترم، خدایا بچار، مئے گو شمئے طبیعت ءَ چہ اللہ واقف ایں نا کہ مئے بنائینوک، مئے مشنری اڈ کنوک و خدا ایں نا، تو خدا مئے انجینئر ایں نا، ما بلا تشبیہ، بغیر تشبیہ، اللہ مئے کاریگر ایں، مئے اڈ کنوک ایں۔ تو یک مستری اے کہ یک مشین وت اڈ کن، گڑا آ زانت ایں کہ شی کجا پرزا سست ایں، کجا کمزور ایں، کجا خراب ایں، کجا نقص انت، آ زان۔ تو خدایا مارا اڈ کتا، مئے کمزوری آ زان کہ ما مال سکیں دوست کنو، دوست دارو۔ مال مارا سک محبت استی اور مال خرچ کنگ مارا سک توریت۔ جان ءَ بگوش تو شپ صبح بیگا گون تو ہمراہ بی قدم جان، لیکن بگو گر زر طلبی سخن درین است۔ گڑا گوشی کو تو یکی آرا لوٹے کہ تی یک دوستی تئی گورا باز روت کہ ترا تنگی کتا، تو لوٹے کہ میں تئی گورا، گڑا اشی گورا چیزی پیسہ بلوٹ۔ بگوشی، ارے من گٹاں، منارا 2000، 3000 روپے وام بدے، گڑا ای تئی کشکا بھی حال کن، تئی سلام علیکم۔ اے آیت سرا کمکی یک شبہے باز مردمانا پیدا بیتیں، آئی من جواب دیاں۔ شبہ ایش انت کہ اللہ قرآن توکا باز جاگہ گوشی کہ ان اللہ علی کل شیء قدیر، یا دگہ جاگہ اللہ فرمائنی ان اللہ خالق کل شیء، اللہ ہر چیز پیدا کنوک۔ پیدا ہر چیز خدا، خدا ہر چیز یارا خالق و پیدا کنوک۔ ان اللہ خالق الحب والنوی، اللہ تعالی دانے پیدا کنوک بھی ہمائیں اور گڈگے پیدا کنوک بھی ہمائیں۔ نی وقتی درستیں چیزانی خالق خدا ایں، تو ای آیت توکا اللہ چہ پیما گوشت کہ انبتت سبع سنابل، کہ ہمیں دان کہ تو کشتا، ہمشیا پیدا کو ہفت ہوشگ۔ تو پیدا تو خدا کنتے، تو اللہ اشی نسبت کو ہم دانے کو مچیا کہ دانا ہفت ہوشگ پیدا کو، حالانکہ پیدا خدا ہا کتا۔ ہنچو کہ مولانا ہم فرمائنی کہ ہرچه باشد در حقیقت جمله اوست۔ ہر چیزے دنیا ءِ توکا تو گندے او منی عزیز، ہمیں بسمجھ کہ اے تمام کہ ہستے ہما رب ءِ طرفا چی بیگیں۔ ہرچه باشد در حقیقت جمله اوست، شمع گل پروانه بلبل هم ازوست۔ شمع گل پروانه بلبل هم ازوست۔ اگر شمع را گندے کہ آئی سرا ہما پروانہ دیوانہ بیگیں، اگر گلاب را گندے کہ آئی سرا بلبل دیوانہ بیگیں، فرمائنی تے کہ اے نہ شمع کاریں، نہ بلبل کاریں، نہ پروانہ کاریں، اے نہ گلاب کاریں، اے درست کار کہ ہستی منی رب بیگاں۔ اے منی رب ءِ کاراں۔ شمع را چے طاقت استیں کہ پروانہ ءَ وتی نیمگا بچکی؟ گلا را چے طاقت استیں کہ بلبلا را وتی دیوانہ بکاں؟ اے دگہ ذات، اے دگہ ذات منی عزیزان محترم۔ ہرچه آید در نظر از جزء و کل، بوم و صحرا بلبل و بستان و گل۔ سنگ خارا لعل و یاقوت و گوهر، ظلمت و شبدیره نور و ماه خور۔ اگر سختیں سنگے بہ بی، اگر لعل و یاقوتے بہ بی، اگر تہاریں شپ بہ بی، اگر ماہ روشنائی بہ بی، ہر چیزے کہ ترا گندگئیں، ہر چی کہ ترا نظر کیتیں، او ظاہر بینیں انسان، اشانی سرا مرو، دور برو بچار۔ ہرچه باشد آب و آتش باد و خاک، جمله را مخلوق کرد از صنع پاک۔ اے تمامیں چیز کہ ہستیں پروردگار ذوالجلال وت پیدا کتگا۔ نی کہ وقتی خدا ہر چیز وت پیدا کتا، نی سوال اشیں گڑا اللہ پرچے نسبت کو ادا کہ اے ہفتیں ہوشگ ہما یکیں دانا پیدا کتگ؟ اشی جواب اشی کہ اے نسبت مجازی، مجازی نسبت ہے۔ چکارا ظاہرا مات پیدا کنتیں، لیکن حقیقتاً پیدا خدا بھی۔ مجازاً، مجازی صورت ءَ مردم گشنتیں، مثلاً گشنتیں کہ ارے پلانی ءَ پلانی کشت آ مو، پلانی ءَ پلانی، مجازاً کشوک آ ذات کشت آئی۔ اے دریا ءَ کشت، گوشی دریا ءِ توکا کپت گڈت مو، دریا ءَ کشت۔ دریا کسی ءَ را نہ کشی، خدا ءَ کشت۔ سمجھتے؟ عزیزان محترم، تو ادا ہمیں پیما سمجھگ لوٹیت کہ ادا مجازاً گوشگ بیتا کہ انچو کہ اصطلاح ہے کہ پلانی ءَ کشت، پلانی ءَ جت، اے اصطلاح ہے، ظاہری ہے کہ اے دانا کہ استی، دانا چہ ہپت ہوشگ پیدا بیتا، لیکن حقیقت کہ استی ہمیشی کہ درستانی پیدا کنوک خدا ءِ ذات ہے۔ در این نو بسی شرک پوشیده است، در این نو بسی شرک پوشیده است که زیدم بکشت است و عمرم بخواست۔ ادا ہم کموکے کسانوکیں شرک بو کہتے کہ مردم گشنتے کہ من زیدہ کشتا یا من عمرہ زخمی کتا، کموکے بو شرک کہ آ کہ اللہ والے آ ہمیں لفظ بھی نہ کنے۔ وقتے کہ حضرت زین العابدین جست کنگ بی دربار یزید توکا یا ابن زیاد دربار توکا، ہاں، چے معاملہ بی گوں شما میدان کربلا دی شما؟ جواب گوشداری نوجوان ءِ، گوشی، لن یصیبنا الا ما کتب اللہ لنا۔ ارے شما نہ کتا ای، مارا ہر تکلیفے کہ رستا از جانب رب رستا۔ شما نہ، شمارا چی ما نزانی اور آئی طرفا چی ہرچی کہتے سر و چما قبول۔ قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا۔ تو عزیز محترم، باقی پشکپتا اے لفظ کہ اللہ فرمائنی، واللہ واسع علیم، ہنچو کہ من عرض کو کہ اللہ خزانہ توکا وسعت ہست۔ یک مردمے سجیں دنیا ءِ بادشاہ بہ بی، تمام دنیا ءِ سہر و چاندی، زیورات، خزانہ، پیٹرول، سہر، درستانی مالک بہ بی، لیکن اللہ فرمائنی، انتم الفقراء، شما درو محتاج ئے، شما درو فقیر و محتاج ئے۔ واللہ الغنی، من غنی آں، شما درو محتاج ئے۔ یاد بکن عزیزان محترم، قانون ہمشی کہ کجام یک چیزی اثر ہما وہدی ظاہر بیتی وقتی کہ آئی فائدہ مردماں چی دور، یعنی آ چیزے توکا ہما اثر کہ خدایا ایر کتا، ہما اثر ہما وہدی نمایاں اور ظاہر بیتی وقتی کہ آ اثر آرا کجام دگی یک چیزے روکوک اور رکاوٹ بہ بیت۔ شمے سمجھائینگ ءِ واسطہ ہمے بہ سمجھ کہ حکیم مریض ءِ واسطہ یک نسخے پیش کن، بیمار ءِ واسطہ یک نسخے پیش کن کہ تو اے درمان ءَ بور۔ نی ہما وہدی اے درمان آئی ءَ را فائدہ دینتے، وقتے کہ حکیم ءِ ہما دومی ہبرا بھی دلگوش بکا۔ آ گوشی، بچار اے درمان ءَ منی ورے، بلے اے اے پرہیز ءَ بکن۔ اے اے پرہیز ءَ بکن، اے چیز ءَ مور، اے چیز ءَ مور، اے چیز ءَ مور۔ نی اگر آئی ءَ ہما پرہیز کتا، آ درمان ءِ فائدہ ظاہر بین۔ اگر آئی ءَ بد پرہیزی کو، پرہیز نہ کتی تو آ درمان ءِ اثر ظاہر نہ بی۔ یا مثلاً یک مردمے کشار کنگے، کشار چست بیتا مزنی۔ نی آ ہمیشہ آئی ءِ خبرگیری کنتے، آئی ءَ را آپ دنتے۔ آپ دنتے کہ آپ آئی ءَ کم مہ بیت۔ کرم آئی ءَ را مہ وراں، کرم ءِ واسطہ بندوبست کاں کہ درمان مرمان چنڈیتی چکا کہ کرم ءَ مہ وراں۔ حفاظت کنتے، مرگ ءَ میایا مہ وراں، ہمائی ءِ حفاظت کنتے۔ نی گڑا کشار آئی واسطہ پشت کپی۔ ورنہ یک مردمے بکشی تو برو لوگا وپسی کہ وقتی کہ رندا موسم بی من کایاں براں برانش، گڑا یا کرما ختم کتا، اگر آپ نہ داتگی ہشک بیتا شتا، یا سردیا کشتا، یا مرگاں وارتا، بیکار بیت۔ تو ہمے پیما عزیزان محترم، اللہ راہ کسی کہ کشار کنت، تو مثل ہما دانگ پیما وقتی کہ کشیتے، تو ہما کشارا چی آئی را ہما وہدی فائدہ رست کنتے، وقتی کہ اخلاص سے آپا بوارینی۔ اخلاص سے آپا ہمے کشارا بوارینی، یعنی ریا مبی آئی توکا، نام و نمائش مبی، نام و نمود مبی، خالص خدا واسطہ بکنتی۔ اخلاص سے آپا بوارینی تی، ریا اور احسان مبی۔ یک مردمی آرا اگر خدائے نام ءَ چیزے داتی، گڑا لمبو ءَ کپ مکا، یہ چما مپرنچی۔ مدام ہمے یاد مکا، اڑے من ترا را زی بچا، من ترا کمبلے دا، من ترا پلانے دا، بچار یہ سر جالے چی۔ فرمانی، لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ اللہ فرمانی تے کہ وتی صدقہ آنا، وتی خیرات آنا باطل مکنے بہ وتی احسان لٹگا۔ آئی چما کور مکنے، گڈی مجنے آئی چما کہ من چش کتا تئی واسطہ، چش کتا تئی واسطہ۔ پرچا کہ تو اگر چیزی کتا، وتی واسطہ کتا کہ آئی گورا تئی واسطہ ایر۔ اشی چما پرچے کور کنے؟ والاذی، اور اشی را ایذا ہم مدے، بد بد مگوشی، اشی را شگان ہم مجان۔ اگر نہ گڑا تئی کشار ترا قیامت ءَ ثمرہ نہ دا۔ تو اخلاص آپ گوما وتی کشارا را آپ بوارین، ریا اور احسان کرما چی آئی را محفوظ بدار کہ ریا و احسان کرم تئی کشارا مورنتی، گڑا ای کشار ترا قیامت روچا فائدہ دنتی۔ واسطہ خلوص ضروری۔ لہتے مردم اعلان کنائے ریڈیو سرا، ارے اعلان بکن کہ ما انچو داتا، انچو پیسہ خیرات کتا۔ نا، آ کہ اللہ ءِ بندیاں، آ ہما پیم دینتی کہ راستی دست دنت اور چپی دست نزانت کہ چنچو داتی۔ اشی ءَ گوشاں اخلاص۔ حضور فرمائنی کہ تو ہمے ڈول ءَ خفیہ بکن، بدے کہ تئی چپی دست ءَ را خبر مکپی کہ راستی دست ءَ چی دات۔ گڑا اش توکا نمائش نئے، نمود نئے، نام نئے، تئی اخلاص ہمشی توکا۔ پرچا کہ ہما ذات ءِ خوش کنگا کہ تو دئیگا ئے، آ گڑا دگرے سرپد کنگے چی ضرورت؟ ہما ذات کہ ترا اشی بیرا بدلے کہ دنتے، آ وَ گندگے نا۔ عزیزان محترم، مرچی دنیا ءِ مردم شپ روچ نماز وانا، شپ روچ روچگ دارا، اور اللہ فرمائنی، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ اللہ فرمائنی کہ نماز مردم ءَ چہ گناہ ءَ چہ روکی۔ نمازی مردم کدی گناہ نہ کن۔ اور حالانکہ مرچی ما گندگیں کہ نماز ہم وانگا ہم گناہ بھی کنگا۔ چی سبب ہے؟ اللہ ءِ کلام وتی جاگہ ءَ راست گوشی۔ اللہ ءِ کلام ءِ توکا فرق نیست۔ بے شک نماز مردم ءَ را روکی تے گناہ ءَ چہ، لیکن شرط ہمیش ہے کہ نماز ہما نماز بہ بی کہ خدایا گوشتگ۔ اگر تئی نماز آ نماز نہ کہ خدایا گوشتگ، گڑا آ نماز ءَ تئیگا اے طاقت نہیں کہ ترا گناہ ءَ چہ بروکی۔ عزیزان محترم، چونائیا بیت اللہ ءِ روگ ءَ مردم ءَ را مزنیں درجہ رسیتے، مردم حاجی بیتے کہتے، لیکن اس کہ بیت اللہ ءِ روگ و آیگ نہیں۔ بیت اللہ ءِ توکا باز انچیں مردم کہ رونت پدا کائنتے، ہما حالت تبدیل نہ بیتا۔ بقول شیخ سعدی فرمائنی، خر عیسی اگر بہ مکہ رود، خر عیسی اگر بہ مکہ رود، چون بیاید ہنوز خر باشد۔ حضرت عیسیٰ علیہ السلام کہ حج ءَ شتگا، گڑا آئی ءَ وتی ہر بھی گون ات۔ اودا چہ کہ وقتی واپس ات تو آ ہر تبدیل نہ بی، ہما ہر، ہما ترامپولی انجا وتیگا۔ تو یک مردمے ءِ توکا داں کہ اخلاص نہ بی، حج بھی آئی ءَ را بدلینت نہ۔ نام ءِ واسطہ کسی حج کنتی کہ ما دو حج کتا، ما چار حج کتا، ما پنچ حج کتا۔ بیکاریں چیزے۔ مزنیں چیز۔ نماز ہمیں پیما۔ لا صلاۃ الا بحضور القلب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ نماز تئی قبول نہ بی داں کہ تئی جند ہنچو کہ حاضر ہے، تئی دل بھی ہمودا حاضر بی۔ آن شنیدی گفت آن صدر صدور، آن شنیدی گفت آن صدر صدور، لا صلاۃ الا از قلب حضور۔ ارے ترا معلوم نہیں کہ تئی نبی ءَ چی گوشتا؟ حضور فرمانے کہ نماز تئی نہ بیتی، نماز تئی خدا ءِ بارگاہ قبول نہ بی، داں کہ تئی دل ہما نماز ءِ توکا حاضر مہ بی۔ اور مئے نمازانی حالت اشی کہ ما وت مسیت ءِ توکیں اور مئے دل ڈنا سیل کنیں۔ یک عبرت ناکیں واقعہ گوش بدارے۔ فرمائنی، اک گدا پڑھتا تھا صحرا میں صلوٰۃ، اک گدا پڑھتا تھا صحرا میں صلوٰۃ، وقت مغرب کے سنو اے نیک ذات۔ یک درویش جنگل ءَ مغرب ءِ وقت ءَ نماز وانگ ءَ، مصلی پچ کتگ۔ زن چلی آئی وہاں اک اے سعید، زن چلی آئی وہاں اک اے سعید، رکھا پیر اس نے مصلیٰ پر پلید۔ یک جنیں آدمی ءَ بزاں آئی دوست ءَ وعدہ داتا کہ من جنگل ءَ فلاں جاگہ ءَ گوں تو دچار کپاں، تو ہمودا بیا۔ تو ہمے جنیں آدم وتی دوست ءِ ملاقات ءَ گنوکانی پیم ءَ درکیں تو روگ ءَ جنگل ءَ۔ اور ہمے زاہد کہ نماز وانگ ءَ، اشی مصلی گوں وتی پادانی گوما لگت مالی کت و گوشت بس۔ دیکھیے زاہد ہوا زن سے خفا، دیکھیے زاہد ہوا زن سے خفا، اور کہا ظن سے کہ سن اے باصفا۔ زاہد ءَ ہما ساعت ءَ سلام ترینت وتی اور جنین ءَ را آواز داتی، گوشی، انگو بیا۔ جنین گڑ ات یک برے کہ کئے اے جنگل توکا۔ چاری درویشے مصلی سرا نشتا، ادب سرا۔ گوشتی، میں ادا کرتا تھا یہاں پہ فرض رب، میں ادا کرتا تھا یہاں پہ فرض رب، تو نے پا رکھا یہاں کیوں بے ادب؟ گوشی، میں ادا اللہ فرض وانگا اتوں، نماز وانگا اتوں، اور تو ادا منی مصلی لگت پرچی؟ تو ندیت کہ من نماز وانگا اتوں؟ سن کے یہ زاہد سے ظن نے کھینچیا، سن کے یہ زاہد سے ظن نے کھینچیا، یہ کہا کہتے ہو کیا ہادی راہ۔ جنینا کہ ای اشکت کہ میں ادا مصلی لگت جاتا شتگوں، سردیں آہے کشتے، گوشی، اے دین پیشوا، تو چی گوشگا ئے؟ من لگت داتا مصلی؟ گوشی، ہو، چاری تئی پادے ٹپاں۔ گوشی، فسق کی نیت سے جاتی تھی چلی، فسق کی نیت سے تھی جاتی چلی، تجھ کو دیکھا نہ مصلی اے تقی۔ گوشی، اے درویش، خدا گواہیں کہ من نہ ترا دیستا، نہ من تئی مصلی دیستا۔ من وتی محبوب خیال توکا روگا اتوں کہ رواں وتی محبوب گنداں۔ منا ہمائی خیال ہنچو بے خبر کتگا کہ من ادا ندی ترارا، نہ تئی مصلی من۔ لیکن من افسوس انت تئی سرا۔ او درویش، من یک جنینے بباں اور یک مجازی وتی عاشقی گندگے واسطہ تچان بباں برواں، اور من ای قدر آئی خیال توکا مدہوش بباں کہ منا وتی کر گورے ہچ خبر مبی۔ لیکن افسوس انت تئی سرا، حیف ہے صد حیف تجھ پر اے گدا، حیف ہے صد پر اے گدا، تو نماز حق میں دیکھے جز خدا۔ افسوس من تئی سرے کہ تو اللہ عشق دعویٰ کنے، اللہ دیما مصلی پچ کتا، ہمائی دیما حاضری دیگا ئے اور نماز وانگا ئے، اور ترا خبر کپت کہ من گوستوں، من تئی مصلی لگت دا، تئی دلگوش گوں منایا، گوں خدایا نے۔ ای چونیں نمازے کہ تو وانگا ئے؟ تو عزیز محترم، حقیقت اشے کہ مروچی مئے گوں شمئے نماز ہمے رنگ ہے۔ انچو کہ من اکثر وتی بیانانی توکا گوشاں کہ مئے جنیں آدم بیچارہ کہ وتی لوگانی توکا مات و گہار کہ نماز وانگا لگا نیت کنا، نی اگر پشی پیداگیں تچے نیمگا نان ورگے واسطہ، گڑا آ چی کنا؟ نی بچکو با نماز وانگا ہے نا، نی پشی آ گلینی پدا، بری گلینی تی پدا کہ نندی نماز۔ آ گوشی نماز نہ پرشتا، پشی گلینی۔ اے مئے نماز۔ بر زبان تسبیح و در دل گاو خر، این چنین تسبیح کی دارد اثر۔ تو معلوم بی شمارا کہ اصل بنیادی چیز کہ استے نماز توکا حضور قلب ہے۔ اور ہر عبادتی بہ بی دانکہ آئی توکا اخلاص نہ بی، خدائے رضامندی پیش نظر نہ بی، آ عبادت مقبول نہ بی۔ ریا یک ہنچیں چیزے کہ مردم نیکیانا ہنچو سوچی، ہنچو کہ آس کہ استیں دار بارانا سوچی۔ ریا کہ استیں عملانا تباہ کنت کلی تی۔ چون نباشد پاک اعمال از ریا، چون نباشد پاک اعمال از ریا، ہست بی حاصل چو نقش بوریا۔ عمل وقتی کہ ریایا چی صفا و پاک مبا، اب بیکارے۔ انچو کہ گند تگردارا تو زمین سرا پچ بکنے اور پدا تگردا بپتائے ببرے، تو آ زمین سرا ہما تگرد نشان پش کپا، یا کہ گوشتن تگردے پچے، تگرد شو، تگردے نہیں، دو مردم اشی سرا چی کہ بگوزی، آ نشان گار۔ ہچ فائدہ نیست۔ تو ریائے نماز و ریائے عبادت ہنچوشاں ہما تگرد نشان کہ زمین سرا 2-4 منٹ پش کپتگا۔ 10 سال بی اگر یک مردمی ءَ 10 روپیہ یک خیر کاری ءَ داتا، 10 سال گوستا، بلے اے 10 روپیہ کہ استاں دنیگا چو ٹنگتگا آئی دیما، ہمیشہ گوشی، اڑے من 10 روپیہ نہ داتا ترا۔ آئی تام کشی۔ یک جاگے اللہ تعالی فرمائنی، ان المصدقین والمصدقات واقرضوا الله قرضا حسنا يضاعف لهم ولهم اجر کریم۔ صاف گوش بدارے کہ اللہ چی گوشی، صافیں لفظانی گوما منی اللہ گوشگئیں۔ فرمائنی، ان المصدقین، بے شک خرچ کنوک، خدائے ناما صدقہ کنوک، خدائے ناما مال دیوکیں مردیں آدم، والمصدقات، اور خدائے ناما خرچ کنوکیں جنیں آدم، دوئینانی نام جدا جدا گئے۔ مردین اور جنین کہ خدائے راہ خرچ کنوکاں، اشانی خرچ چی ایں؟ اے ہاکاں نہ رتکاں، بلکہ واقرضوا الله قرضا حسنا، بلکہ اشاں خدا وتی وامدار کتا، اشاں خدایا را وام داتا۔ قرض داتا اشاں خدا ہارا۔ اے ہاکاں نہ رتکگاں، اشاں خدایا را قرض داتا کہ اے یک روچی خدا اشاں مارا پدا واپس دنتے۔ اور چون دنتے؟ یضاعف لهم، اللہ اشانا چند گنا گیش کنت، اشانا دنتے، چونے کہ ہما داتگنتے اور ہما یارت دے۔ اللہ۔ ولهم اجر کریم، اور ہستیں اشانی واسطہ مزد عزت والے۔ نی غور سرا بچاریں ما شما کہ ما، مئے مال و دولت، مئے مال و اسباب کیا داتگا مارا؟ خدایا داتگا۔ مئے جند بھی خدائے، مئے مال بھی خدائے، مئے جان بھی خدائے، داتگاں بھی ہمائیا، مئے نہ۔ بقول یک شاعری گا، مولانا جلال الدین رومی فرمائنی، گوشی، این امانت چند روزہ نزد ماست۔ اے چیزے روچے واسطہ ما اشانی شپانکیں۔ امانت مئے گورا خدائے گا۔ این امانت چند روزہ نزد ماست، در حقیقت مالک ہر شے خداست۔ ہر چیزے خداوند و مالک خدا وتی، ما امانتاً مارا داتگنتی کہ بچارے ہر ڈولے من گوشاں ہما ڈولا خرچ بکن۔ اے چم بھی خدائے امانتاں، گوشی، ایشیا بچار، بچار، اے چیزا مچار، مچار۔ اے زبان خدائے امانتیں، اے ہبرا بکاں، بکاں، اے ہبرا نکنے، مکاں۔ اے پاد خدائے امانتیں، اے کشکا برو، برو، مرو، مرو، ہمائی مالیں، تئی نہیں، تئی گورا امانتیں۔ دولت ترا خدایا داتا، خدائے امانتیں، اے جاگہ خرچ بکاں، بکاں، ادا مکاں، مکاں۔ چیز خدائے گے، لیکن اللہ پدا فرمائنی کہ من مفتا نہ لوٹانی، منا پہ وام بدے۔ سبحان اللہ۔ منا پہ وام بدے۔ چیز بھی وتی گنتی و مفتا بھی نزیری، پر منا پدا پہ وام بدے۔ واقرضوا اللہ قرضا حسنا۔ فرمائنی، مال و عالم ملک توست و مالکان مملوک تو۔ اے اللہ، مال بھی تئیگاں، اے تمام عالم اور دنیا بھی تئی ملکیتیں۔ اور اشانی خداوند کہ استاں تئی غلام انت، درست تئیگاں، لیکن قربان ببیں تئی ذات ء کہ پدا بھی تو مفتا نہ لوٹے، بلکہ پہ وام لوٹے۔ مال و عالم ملک تو، مالکان مملوک تو۔ باوجود این بے نیازی اقرض اللہ گفتہی۔ باوجود این بے نیازی اقرض اللہ گفتہی۔ باوجود اشی کہ چیز درو تئیگاں، پدا بھی تو گوشے کہ منا وام بدے۔ اللہ فرمائنی، ہر چیزے شما یک ذرہ بھی اگر منی راہ خرچ کنے تاں تو شمارا اشی عوض رسی۔ حدیث توکا اتکا کہ خداوند ذوالجلال ہما صدقے، ہما خیراتے کہ بندہ یک فقیرے ءَ را دنتے، اللہ تعالی ہما صدقہ و خیرات ءَ را مزن کنان کن۔ و یربی الصدقات، رودینی تو مزن کن، رودینی تو مزن کن، تو داتا یک گلہ دانی کدا، لیکن قیامت ءَ اشی ثواب تو گندے کدے جبل احد کدے۔ بے شک۔ تو وت حیران بے کہ اے و من نداتا، اللہ فرمائنی کہ گڑا اے رستا ایشا شاخ و بر کتا نا۔ سبحان اللہ۔ اے رستا ایشا شاخ و بر کتا نا۔ دیگہ جاگہ فرمائنی، وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل أن يأتي أحدكم الموت۔ اللہ تعالی فرمائنی، ہرچی کہ من شما داتا، رزق داتا، مال داتا، دولت داتا، اللہ فرمائنی کہ آئی منی راہ خرچ بکنے، مرچی گو باندات مکاں کہ باندا خرچ کناں، پوشی خرچ کناں، پرم پوشی خرچ کناں۔ پرچی؟ من قبل أن يأتي أحدكم الموت۔ پیسرتر چرشیا چی خرچ بکاں کہ شمے سر موت بیتی بوشتی۔ موت آئیگا چی پیسر خرچ بکاں۔ پرچا کہ وقتی تو خرچ نہ کو، اچانک موت کہ اتک تئی سرا، گڑا تو پشیمان بے۔ اور چی گوشے؟ فیقول رب لولا اخرتنی الی اجل قریب۔ اے اللہ، کاش کہ تو منا کم مہلت بدے۔ اے اللہ، کاش کہ منی موت ءَ را کم بٹالینے۔ پرچی؟ فاصدق واکن من الصالحین، تاکہ من برواں چیزی صدقہ و خیرات بکناں۔ اے مال نی منی دردا نوا، من روگایا اور اے مال ایرے ہمدا پش کپتا اور من خالی دست روگایا۔ من مہلت بدے تاکہ من اشیارا برواں خرچ بکناں۔ نی آوازی مہلت کجا کئے؟ اللہ فرمائنی کہ چرے روچ آئیگا پیسر، چرے پشیمانی روچ آئیگا پیسر، وتی دستانی گوما چیزی بدے کہ ایتی کارا کئے۔ اور شمارا معلوم ہے، اے صدقہ کہ شما دراج کنے، یک فقیری دے، یک مسکینی را دے، یک طالب علمی را دے، یک عالمی را دے، اے صدقہ زانے حساب چونے؟ گوشدار حدیث منی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی تھے، الصدقۃ تقع فی کف الرحمن اولا ثم تقع فی کف الفقیر۔ فرمائنی، اے صدقہ کہ شما دراج کنے مستحقی مردم دئیگ واسطہ، تو فقیر اور مستحقی مردم دستا صدقہ رندا کئیتی، پیسرا خدا دستا کپیتی، پیسرا اللہ دستا کئے، رندا فقیر دستا۔ کم ہوش بکن کہ تو خدایا چی دئیگا، ہما کہ شرترین چیزی آئی خدای نامہ بکن۔ اور پدا اشی فائدہ یو قیامتا نیا، اشی فائدہ ترا دنیا ءَ بھی رسی۔ یک فائدے چی؟ الصدقۃ ترد البلاء وتزید فی العمر۔ فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ صدقہ دنیا توکا یک فائدے اشی کہ اگر بلاہی مصیبتے تئی سرا پیداگی، صدقہ وجہ چی تئی بلاہانا خدا دور کن۔ وتزید فی العمر، اور تئی عمرا را خدا مزن کن۔ صدقہ توکا ہمینچو گویا کہ طاقت است۔ اور دیگہ یک حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ما من یوم یصبح العباد فیہ الا ملکان ینزلان۔ ہر صبح سرا کہ مردم وابا چی پاد کاینتے، دو فرشتہ چہ آسمانا چی ایر کپی۔ ہر صبح دو فرشتہ چہ آسمانا چی ایر کپی۔ اے ہر دوئیں فرشتہ دعا لوٹنتی روزانہ۔ اے اولی فرشتہ دعا لوٹی، فیقول احدہما اللہم اعط کل منفق خلفا۔ اے اللہ، مرچی اے روچا ہرچی کہ تئی نام سرا چیزے خرچ کنتے تو آئی بدلہ آئی گیشتر بدے۔ اور دومی فرشتہ چی گوشی؟ والآخر، دومی فرشتہ اے دعا لوٹی، اللهم اعط کل ممسک تلفا۔ بخیلے تئی راہ خرچ نہ کن، آئی مال آرا نقصان بکن۔ روزانہ فرشتیانی دعائیں۔ مولانا بھی ہمیں حدیث ترجمہ مثنوی توکا کتا، فرمائنی، گفت پیغمبر کہ دائم بہر پند، دو فرشتہ خوش منادی می‌کنند۔ کہ خدایا منفقاں را دے خلف، کہ خدایا ممسکاں را دے تلف۔ دوئیں فرشتہ دعا لوٹنتے کہ اے اللہ، وتی خرچ کنوکیں بندیانا انگا گیشتر بدے اور بخیلیں مردمانی مالا را ضائع بکن۔ عزیز محترم، آفتے کہ مال سرا، مصیبتے کہ مال سرا، سوچگ بی، غرق کنگ بی، دز بارتے، بیماری سیماریانی توکا رو، آ مال پشت نہ کپی۔ اور عزیزان محترم، دگہ یک حدیثے توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، اذا مات الانسان، ہر ودی کہ مردم میری، انقطع عنه عمله، آئی نامہ اعمال پتایگ بی، پرچہ دانکہ مردم زندگی ہرچ کاری کن فرشتہ نبشتہ کنا، نی کہ مونی عملا چی گوست نا یا پتایگ بی دفتر ختم۔ الا من ثلاثة، مگر سئے مردم ہنچی ہستا کہ آ مرنتی ہم اشانی دفتر بند نبی۔ سئے مردم انچیں ہستاں کہ آ مرنتی بھی اشانی دفتر پچیں اور اشانی نیکی لکھگیں۔ آ کجا خوش نصیباں؟ فرمائنیتے، صدقة جاریة، یکی ہما مردمے کہ آئی وتی زندگانی توکا یک ہنچیں نیکیں کارے کتا کہ آ کار ثواب جاری بی بی۔ مسیتی بستگی، وت و مرتا، مسیت تانکہ ہستے مردم نماز واننتی، آئی ثواب آئی را قبر توکا بھی رسانی۔ راہ سرا مسافرانی واسطہ چاتے جتگی کہ مسافر بے آپ بوا، دانکہ چات ہستے مسافر تنا وتی پروشان کنا، موتا چی رند بھی آئی را ثواب رسی۔ مسافر خانہ بستگی غریبانی واسطہ کہ سردی و گرمی آ چی محفوظ بباں، دانکہ مسافر خانہ موجود ہیں، آئی را ثواب رسی۔ اور طالب علم یارا مدد کتگی، کتابی داتا، لباسی داتا، آ طالب علم وانی عالمی بیتیں، دانکہ آ طالب علم زندگی نماز و روچگ و عبادت کنتیں، آ مرد بھی ثواب توکا شریک، حقدار ثواب۔ یک پتی وتی چکارا وانینی، نیکی راہ پیش داریتیں، پت وفاتا چی رند چک وقتی ہما نیکی راہ رو، نماز وانی، اخلاق گوما پہ، اشیارا پتا پتارا مرگا چی رند بھی چکیں عملانی ثواب رسیت۔ شاگردے وتی چکاں، استادے وتی شاگرداں قابلینانا اڈ کنتے۔ آ شاگرد دنیا ءِ توکا شنگ بیں، خدا ءِ قرآن و حدیث ءَ پیش کننتے۔ آ استاد قبر ءِ توکیں شاگردانا ہمینچو ثواب رسی، ہمینچو استاد ءَ رسی۔ ایشی ءَ گوشن صدقہ جاریہ۔ کہ ایشی دومی معنی، ایشی دومی، او علم ینتفع به، کہ ہما علم کہ چرائیا چی فائدہ گرگ بہ بیتے۔ تو فائدہ گرگ ہمیشہ کہ عالم مردم، عالم آرا فائدہ رسی کہ آئی علم آ چی چنچو مردم ہدایت حاصل کو۔ چنچو بے نماز نمازی بیتاں، چنچو کفر و شرک توکا گرفتار بندہ خدائے راہ اتکاں، تو ہما مردم تا وقتے کہ زندگن اور آئینی فیض کہ استے، آئینی ثواب کہ استے، ہما عالم آرا قبر توکا رسان بیت۔ او ولد صالح، یا کہ من چو عرض کو سیمی ہما چک صالح ہیں کہ آ صالح ہیں چک پتا تربیت کتا، آئی نماز وانی و عبادت کنتے، آئی ثواب پتارا قبر توکا رسی۔ یک قاضی وتی یک جنیں آدمے کہ آئی ءَ را امیدواری ہستا اولاد ءِ، آئی ءَ را وصیت کتی کہ اگر بچار مارا مرچی گو بانداتاں، منی زندگی ءَ بھروسہ نیستیں، من بلکہ وفات بیتوں۔ اگر ترارا مردیں چکے پیدا بہ بی تو آئی ءَ را ضرور دین علم بوانے، قرآن بوانے۔ قرآن ضرور بوانیں، دین علم ضرور بوانیں۔ چنانچہ قاضی صاحب وفات بی۔ قاضی صاحب وفات بی، چک کہ وقتی پیدا بی تو ماتا مرحوم قاضی وصیت پورا کنگ واسطہ چکارا برت مکتب توکا نادینت۔ مکتب توکا برت نادینت، داخل کو۔ استادا مرحوم قاضی وصیت مطابقا آئی ءَ را تعلیم دیگ شروع کو۔ وقتی کہ اولی سبق شروع کو، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالی فرشتیانا حکم دا کہ فوراً ای چکے پت قاضیا کہ وتی عملانی وجہ چہ عذاب توکا گرفتاریں، اشیا عذابا چہ آزاد بکن۔ عذابا چہ آزاد بکنے، پرچہ ای قاضی بیتا، یکی مال دگریا داتگے، دگری مال دگریا داتگے، قاضیانی کار خرابیں کارے۔ قضا یک قاضی وتارا بہ بچائینیتیں تو عذاب توکا بیتا، لیکن چکے بسم اللہ کشگے گوما عذاب ختم بیتا۔ حضرت علامہ قاضی بیضاوی رحمت اللہ تعالی علیہ، اشی چک قاضی، ہاں، اشی پت یک درویشے۔ قاضی بیضاوی وت بھی درویشے، لیکن پتا گو کہ اے فرزند ناراض مبے، چونکہ تو قاضی ئے، لہذا منا شک ایں کہ تئی مال صاف نہیں، لہذا تو وتی چیزاں منی گورا دیم بدے، من اش نہ وراں نہ وتی چکاں وارے۔ پرچی ابا؟ گوشی نا بس، تو نیکیں مردمے ئے، من نہ گوشاں، بلے شبہا چہ خالی نہیں۔ تو احتیاطش کو، قاضی لوگا ہر قسم خوراک اتکگا، پتا نہ وارت۔ نہ گوشتی منی واسطہ دیم بدے۔ سئے روچا پتے لوگا شد بی، انچی تکلیفی ات پتے سرا۔ سئے روچا نان نیست پہ ورگا، آرت نیست، دار نیست۔ تا قاضی صاحب سیمی روچا کمکے آرت گونے پیداگی، گوشی اشاں ایر کن۔ روچے کہ خدا داری بندوبست بکن، گڑا تندورا بن بدے، او ای نانا پچ۔ آرت مرچی رستا۔ قاضی صاحب شو۔ اے جنی آدم دی کہ مرچی مئے چکے لوگا نان پکگے، تندور روک کتگے۔ اچ تندور و ہما پیما آئی پتکا شتا، تندور تنیگا گرمے۔ اچ می آرتا لیز دیاں رواں تندور توکا پچان۔ چکے گا لیز داتی آرتا را تندور توکا شو، چکے گا پت کنتی آرت ایری کتاں۔ قاضی صاحب کہ ات نانی دیما ایر کتاں۔ حیران بی، گوشی ما و دار بندوبست نہ کتا، تو چطور پت کن؟ گوشی مئے چکا نا، ای جنین آتکا ادا وتی تندور مان داشتا و گرم کتا و نان پکا، آ شتا، نی پدا من چارا تندور و ہما پیما سہرے، دیگہ دار ضرورت نہیں، من شتن آرت وتی ہمودا پکگا نان بنائینتگا۔ گوشی تو منی سرا ظلم کو، اے چنڈے آرت، اے سیرے آرت بارے من کجا چی شواز کتگا، اللہ من داتگا، تو اشانا مردار کو اشت۔ آخر اے ہما دارا چی تندور سہر بیتا نا؟ کہ آ دار کہ استے قاضی ئیگا، اور قاضی مال نزاناں باریں کجا چی قاضی ء رسی۔ عزیزان محترم، ہمیں بنا سرا اے قاضی کہ وفات بی تو ایشی ء را کمکے تکلیف ات، عذاب قبر ات، لیکن ایشی چکا وقتی کہ قرآن تعلیم کہ بسم اللہ گوما شروع کو، اللہ عذاب ء را دور کو۔ تو عزیز محترم، نیکیں عمل مردمارا اولاد صالح کہ ببیتے تو پتارا قبر توکا بھی فائدہ دنتے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ زمانہ خلافتا یک سال سخت ڈکال بی مدینہ منورہ تہا، حتیٰ کہ تمام مردم حیران و پریشان و سرگردان بیتاں اور حضرت ابوبکر صدیق خدمت آتا۔ اور عرضش کو، یا امیر المومنین، مئے حالت باز خراب ایں، تو اللہ ء گورا دعا بکاں تاکہ اللہ تعالی اے ڈکالا ببارت اور مارا ہور بدنت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گو، شر، شما باندا صوبہ بیایتاں، یک ڈولی کنی ما۔ اتفاقاً ہما شپا صوب دنیگا باندا بئے، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ء ملک شام ء چہ قافلہ ات۔ ہزارانی من گلہ، انار، گندم، درو قافلہ گونی پیداک اتکا۔ صوب ء تمام شہر توکا حال مشہور بی کہ حضرت عثمان اتکا اور قافلہ اتکا اور بازیں دانی گوننتی اتکا۔ آخر تمام مردم گندم خرید کنگ واسطہ حضرت عثمان گورا اتکا اور جستش کو کہ تو کجام باوا اور چو کجام نرخ اشانا با کنے، پرچہ ما ڈکال توکے، مئے گورا یک چٹانکی بھی گویا کہ آرت نیستیں اور دان نیستیں، تو چی قیمت بائے کنے؟ چوشیں وقتا معلوم ہے گڑا بیپاری چتو گران با کننتے کہ ملکا ضرورتیں، ما ہرچ قیمتے لوٹاں ما دیاں۔ تو حضرت عثمان ء وت جست کو کہ شر، شما چنچکا گپت کنی؟ شمے طاقت چنچکے گرگے؟ سبحان اللہ۔ شما جوازا چی ہیں؟ ہاں، آئی ء گو کہ ما 2.5 سیر کہ استیں، 1 درہمے وا گرے۔ 2 سیر نیم تو مارا بدے، ما یک چارانی ترا دیں، انچو کہ مارا طاقت ہا گیشتر دیں۔ جستی کو کہ شما اشیا چی گیشتر دات کنے تا منا؟ گوشتش کہ مارا اشیا چی گیشتر طاقت نے، انچو گرانتر بھی گڑا ما گپت نہ کنے۔ گوشتے، من وا ایشیارا ہمائی گوما بہا کنا کہ منارا، شما منارا 4 آنا دیتا، آ منا 700 روپیہ دنتے، ما ہمائی دے، ما ہمائی گوما بہا کنا۔ اے درو ناامید بیتاں کہ او انچکا کئے دنتے، مئے گورا انچو نیستی۔ نی کہ روگا لگتا، گوشی مروے، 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 ما سودا و کتا۔ تمامی ہرچی کہ دان اتاں درو خیرات کتا۔ بزاں حضرت عثمان غنی ءِ مقصد اشا کہ من اے سودایا گوں خدائے گوما کنگ لوٹاں کہ منا یکی 700 رسی۔ سبحان اللہ۔ عزیزان محترم، تو اللہ ءِ نیکیں بندہ ہمے بیتگاں کہ آیاں ہر جاگہ وتی آخرت ءِ نفع ءِ خیال کتا بیتا۔ دو روچا چہ رند، ہمے واقعہ ءِ دو روچا چہ رند حضرت عباس رضی اللہ تعالی عنہ ءَ واب دی، عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ءَ واب دی۔ دیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلدی جلدی یک نیمگے روگ انت۔ حضرت ابن عباس حضور ءَ را کہ دی باز خوش بی اور دورا چی عرض کچی کہ حضور واجہ کمکے تشریف ءَ بدار، من مدتا چی مشتاق آں، تو دیریں چما جدا بیتگے، منی چم مشتاق آں کہ من ترا ساعتے بگنداں، چیزیں حبر ترا چی جست بکناں۔ حضور ءَ فرمان کو کہ منا مدار، منا دیر بئیگیں، پرچہ اللہ تبارک و تعالی ءَ فرمان کتا کہ اے منی محبوب رسول علیہ الصلوۃ والسلام، حضرت عثمان ءَ منی راہ ءَ وتی تمامی مال خیرات کتا، من آئی عوض ءَ چیزی نعمت جنت ءَ کہ تیار کتگاں، تو یک بری برو شاں بچار۔ نی من روگا ہما نعمتانی چارگ ءِ واسطہ، من مدار کہ من اشتاپیگی، من ہمودا رواں، اگر من راہ تئی گوما گپ بجناں، من رسگ اودا دیر بیتی۔ سبحان اللہ۔ ادا خرچ بیتا، او اودا جنت ءِ توکا عوض تیار بی۔ ارے مال را گر بهر دین باشی حمول، مال را گر بهر دین باشی حمول، نعم مال صالح گفتا رسول۔ مال را گر بهر دین باشی حمول، نعم مال صالح گفتا رسول۔ شہر بصرہ ءِ توکا یک قاضی ءِ جنین چکی ءَ شت یک جاگہے ءَ وازے اشکو۔ میتگ ءَ واز بیگا، یک عالم واز کنگا، ایشی اشکو۔ عالم بزاں ہمے واز کنگایا کہ صدقہ و خیرات ای ثوابیں، انچو اللہ درجہ دا، انچو اجر دنت۔ اے چکے دل توکا اثر بی، یک فقیرے دروازگے دپا اشانی لوگے گا ات سوال کو۔ تو جنکے گورا نقد و ہچ موجود نیستا۔ تو آئی ءَ شو فقیر ءَ را گوشت کہ او درویش، منی گورا نقد و ہچ نیستی، لیکن منی ماتا منی میدانی توکا دو موتی بستا۔ دو مٹ کہ استیں، یکی اے مٹ و یکی آ مٹ سرا، یک موتی ایشی سرا، یکی آئی سرا بستا، تو اشاں جلدی بکش و بزیر برو۔ ہمے موتی گوہر قیمتیاں زیر برو۔ فقیر ءَ کمو تامل کو کہ من تئی سر ءِ میدانی مٹانی تہ ءِ موتی ءَ چتو بزیراں؟ گوشی نا جلدی بزیرے کہ منی پت کئے گڑا زہر گری۔ تو آئی ءَ گوشی بوجگ ءَ دیر بی، بلکہ پت قاضی صاحب کئے رسی تئی۔ کینچی زرتی دوئیں مٹ چتاں، مٹانی گوم ءَ موتی زرتاں شو۔ یک چغل خوری ءَ قاضی ءَ را حال دا، قاضی صاحب، جنک ءَ وتی ہوشا ئے تو کہ جنک تئی چی رنگ سازگ ءَ ایں؟ جنک تئی چی رنگ سازگ ءَ ایں، ترا خبر ایں؟ آئی ءَ گو نا۔ گوشی تئی جنک ءَ گو یک فقیری ءَ گو من ناجائز تعلق ایر کتا۔ یک فقیری آئی ءِ دوست ایں۔ زکی روچ ءَ ایشی ءَ وتی سر ءِ مید ہم برتا فقیر ءَ را داتگاں گو موتیانی گو۔ جنک ءِ مید بزاں برگ نہ بیتگاں و قاضی تئی پونز برگ بیتگ۔ چہ مرچ مسالہ کو قاضی ءَ را گوات داتے۔ قاضی باز غصہ ءِ توکا بی۔ لوگا شو جنک ءَ را توار جت۔ گوشتی چی حال ایں؟ ما اشکتا کہ تئی تعلق گوں یک فقیری گوں ما ہستیں کہ مدام ہمے دروازگے دپا کئے تو باز ایشی گوں ما حبر کنے۔ جنکا گو کہ معاذ اللہ، توبہ توبہ، خدائے پناہ، ابا جان چی گوشگائے تو؟ گوشی شریں، اگر تو تئی حبر راستیں، اگر ترا فقیر گوں ما تعلق نہ بیتا، گڑا شریں تو وتی سر مید چوٹی منا پیش دار، وتی مٹا منا پیش بدار کجا۔ گوشی شریں، من فکر مند بی۔ گوشی شریں، من اجازت ہے، من دو رکعت نفل لوگا بوانا بیاں۔ تو بنند ہمدا چاپڑے، من لوگا رواں دو رکعت نفل وانا کاں۔ شو دو رکعت نماز نفل ونتی تہا بنی لوگا۔ اور سجدہ توکا نہایت عاجزی گوما لگے دعا لوٹگ کہ اے اللہ، منارا تئی ذات سرا بھروسہ ایں۔ اے صدقہ و خیرات من تئی نام سرا تئی رضامندی واسطہ داتا۔ منی پتا دگہ شاخی کشتا، مرچی تو منا ایشی دیما رسوا مکن، منی عزت ایر بکن۔ گریت نی ہمودا۔ گوشی چار چیز آوردم شاہا کہ در گنج تو نیست۔ اے اللہ، مرچی من چار چیز تئی دربارا ہنچی پیش کنگایاں کہ تئی خزانہ توکا ہر چیز موجود ایں، بلے اے چاریں چیز نیستاں۔ تئی خزانہ توکا ہر چیز موجود ایں، لیکن اے چاریں چیز نیستاں۔ من مرچی ہمیں چاریں چیزانا تئی دربارا پیش کنگایاں، اشاں قبول بکن، منی عزتا را ایر بکن۔ چار چیز آوردہم شاہا کہ در گنج تو نیست، عاجزی و بے کسی و عذر گناہ آوردہم۔ عاجزی و بے کسی عذر و گناہ آوردہم۔ آ چاری چیز یکی ایشی کہ من عاجزاں، اور عاجزی تئی خزانہ نے، تو قادر ئے۔ من بے کسی آں، اور تئی خزانہ توکا بے کسی سوال نے، تو بے نیاز ئے۔ من معافی لوٹوکاں، تئی گورا معافی سوال نے، تو بخشندہ ئے۔ من گناہ گونے ما اتکگوں، اور تو چہ گناہاں چہ پاک ئے۔ اے چاریں چیز ہنچیناں کہ تئی گورا نیستاں، من گون من پیش کنگا، اشاں قبول بکا اور منی عزت ایر بکا۔ عزیزان محترم، اللہ رب العزت بارگاہ توکا کجام بھی سوالی خالی واپس نہ رو، بشرطے کہ دل درد سوز گوما دعا بلوٹی۔ بس ہمیں دعا لوٹگا ہے، تنیگا سجدہ چہ سر چست نہ کتگا کہ آئی ہنچو محسوس کو کہ منی ہما مٹ کہ برگ بیتگا، آ پدا منی بڈا انت۔ شت پتے گورا۔ پتا گو، ہاں، نماز ونتے؟ گوشی، ہو۔ کجا تئی مٹ؟ سری کی دیر کو پتا کہ چارے، دا گندی ہفت مٹی پت۔ ہر یک مٹی سرا موتی۔ عزیزان محترم، پت حیران، وتی چکے درجہ و کرامت دی، چکے پیشانی ءَ را بوسہ داتے کہ خبیثیں چغل خوراں منا غلط گوشتگ۔ تو عزیزان محترم، خداوند ذوالجلال کہ استیں وتی بندہاں را کدی بھی شرمندہ نہ کاں، نہ دنیا ءِ توکا شرمندہ کنتے، نہ قیامت ءِ روچا شرمندہ کنتے۔ لیکن شرط ہمیش کہ آئی تعلق گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما صحیح بہ بی اور اللہ گوما صحیح بہ بی۔ تعلق سر دار و مدار ایں۔ انچو کہ من عرض کتگا شمئے خدمتا حدیثی ونتگا کہ صدقہ و خیرات مردم عمرہ زیادہ کن، بلاہانا دور کنتے۔ یہ حقیقت، تجربہ اش کتا چارے۔ الصدقۃ رد البلاء۔ نہ گوشنتی بزرگ توکا خرابیں وابے دیتا ترسے، گڑا واب ظاہر مکن، پسے کش خدائے نام خیرات کن، آ مصیبت وت دور بی۔ صدقہ ءَ را مزنیں اثرے است۔ گوشنتے کہ حضرت عیسیٰ علیہ السلام زمانہ ءَ یک دوبی است، مردمانی گد ششت۔ لیکن ہنچیں گندئیں دوبی ءَ کہ تمامیں مردم پونزا رسینتگ اتاں، درست چرشیا چہ ناراض اتاں۔ بد اخلاقیں مردمے۔ تمام میتگ ءِ مردم حضرت عیسیٰ علیہ السلام نبی دعا بکاں کہ خدا ای دوبی ءَ را بکشی تاکہ ما بچک۔ ارے چے کتگی؟ اشاں درستاں وتی قصہ بیان کتاں، حضرت عیسیٰ ءِ دل ریش بی، چوشیں کار کن؟ گوشی ہو۔ گوشی اللہم لا تردہ بذمۃ۔ خدایا مرچی صحبا کی دوبی روتیں وتی گدانی شودگ ءَ دریائے کنارے ءَ، ایشی ءَ پہ سلامتی گوما واپس مکن۔ بس دعا بی حضرت عیسیٰ علیہ السلام۔ مردمان یقین بی کہ مرچی ای دوبی سلامتی ءَ نہ مری۔ دوبی ءَ وتی عادت مطابقا سئے نگن زرت کہ ہمودا رو، گد شودیت، پدا نیمروچا نان بی ہمودا وا، گدانا ہشک کنت، پدا کئیت۔ اے سئے نگنا وتی زیری او ہما گدانی بکچہ زیری شودگے واسطہ۔ اے راہ روگا بی، اتفاقاً یک فقیرے کئے ایشی پشتا، گوشی، اے خدائے بندہ، تئی گورا چیزے ہستے منا بدے، من شدیک کاں۔ نان ہستے منا بدے، من شدیک کاں۔ ایشی دل توکا ترس پیدا بی۔ ایشی وتی بکچہ توکا چی یک نانے کشتی، فقیرا را دات۔ فقیرا اے نان کہ زو، ایشی چم روشن بیتا فقیرے۔ گوشتی، غفر اللہ لک ما تقدم من ذنبک وطہر قلبک۔ اللہ تئی گناہانا معاف بکنتے اور خدا تئی دلا را پاک بکنتے۔ فقیر دلا چی دعا کرا۔ نانے کہ وقتی رسی۔ سائل اے دعا خدایا پسند بی اور ہما دوبیا بھی پسند بی کہ ایشی منی واسطہ شریں دعائے لوٹت، ایشی دومی نان بھی چست کو دات۔ داتی تو آ درویشا پدا دومی دعا لوٹت کہ غفر اللہ لک ما تقدم من ذنبک وما تأخر، خدا تئی گوستگیں گناہ بھی معاف بکاں، تئی رندگیں گناہ بھی معاف بکنتی۔ دوبیا اے دعا ہم دوست بی، آئی را سیمی نانی بھی چست کو کہ مرچی من نہ وراں، مرچی بلے تو ورے۔ سیمی نان کہ وقتی درویشا رسے تو آئی پدا سیمی دعا لوٹت، حفظک اللہ تعالی عن بلیات السماء وبنى اللہ لک قصرا فی الجنۃ۔ اللہ تعالی ترا را آسمانی آفتاں چی محفوظ بکنتے اور تئی واسطہ خدا جنتا یک قصرے اور لوگے اڈ بکن۔ خیر، ادا اے تمامیں مردم منتظر کہ بیگاہ دوبی مرگ حال کئے۔ آخر اشاں چارے کہ دوبی گدے ششتگاں، صحیح و سلامت پیدا، صحیح و سلامت پیدا۔ اتکا حضرت عیسیٰ علیہ السلام گورا کہ دوبی و سلامت پیدا گی۔ واجہ، اے تئی دعا کجا شو؟ گوشی، برو دوبی ہمیں حالت منی گورا بیار۔ میں تی کہ لوگا رو، ہمیں بکچے گونے گدانی ششتگنتی بیاری۔ چنانچہ آرتش تو حضرت عیسیٰ علیہ السلام دوبیا را جست کو کہ مرچی تو کجام خیریں کار و نیکیں کار کتا؟ گوشی، ما واجہ دگہ خیریں کار نہ کتا، البتہ مرچی ما یک فقیریا را راہا سئے نان داتا، ایشی سئے برا منا دعائے خیر کتا۔ ما سئے نگن ایشی داتا۔ گوشی، دوبی تو وتی بکچہ پچ بکن، تئی گدانا من چاراں۔ آیا وقتے کہ بکچہ کہ پچ کتا تو گدانی توکا چی یک سیاہ مارے در اتک۔ سیاہ مارے بکچہ توکا ای در اتک کہ ایشی دپا آسن پتاتگ، دپ بند۔ حضرت عیسیٰ علیہ السلام مارا را گو، یا اسود، او سیاہیں مار، گردن سرینگا لگے، نی ابر کت نہ کن، ہمیں آسنی دیر کو۔ گوشی، لبیک یا روح اللہ، بگوش واجہ تو چے گوشے؟ فرمائنتے کہ اللہ تبارک و تعالی ترا بہ کجا کار واسطہ دیم داتگا دوبی گورا؟ گوشی، من خدایا دیم داتگا کہ برو ایشی را ڈنگ بجا، بلی میری، پدا واپس مارو۔ گڑا تو ایشی را ڈنگ نہ جتا چیا؟ گوشی، من ایشی ہمیں بکچہ توکا پترتگوں، من انتظار توکا بیتگوں کہ منا موقع برسی، من ایشی را ڈنگ جن۔ مگر مرچی ایشیا یک فقیر شدیکی صدقہ دا۔ آ فقیر ایشی واسطہ دعا لوٹی۔ ایشی دعا قبول بی، ہما ساعت خدایا فرشتے دیم the اور منی دپا گوں آسنے گوما بست۔ آسنے گوما بست۔ من وتی کار توکا ناکام بیتوں۔ نی حضرت عیسیٰ علیہ السلام دوبی ءَ را گو، یا قصار، استأنف العمل، او دوبی، تو بچتگے، ترا نوکیں زندگی رستا، نی چوشیں گندیں کار دیگری نہ کنے، نوکیں عمل ءَ وتی نیکیں ءَ نی شروع بکا، نوکیں زندگی ترا خدایا داتا، ہمیں صدقہ ءِ برکتا چہ۔ در رہ حق خشک نان گر دہی۔ اللہ۔ اگر اللہ ءِ راہا خشکیں نانے تو اگر یک مسکینے ءَ را بدیے، در رہ حق خشک نان گر دہی، پیش زہر مار ہم ماموں شوی۔ اللہ ءِ نام ءَ اگر تو خشکیں نانے ہم بدیے، ہمیں خشکیں نانا بھی ہمینچو طاقت استیں کہ زہر مار بھی تئی سرا کار نہ کنتیں۔ مصیبتاں چی و بلاہاں چی تو رستگار بے۔ عزیزان محترم، اے تعلیمات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اور ہمے تعلیمات قرآن مقدس ءِ کہ مردم بایدے کہ اگر کمینے، ہما کمینے توکا ہم یوکا موارد خدائے ناما بدات۔ بقول عارفے گا فرمائنی، نیم نان گر خورد مرد خدا، نیم نان گر خورد مرد خدا، بذل درویشاں کند نیم دیگر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فجر نماز وانگا ات، صبح سرا اوشتات، مصلی سرا بلال اقامت کو، ہلاس بی، مردم انتظار توکا اتاں کہ نی واجہ تکبیر گوشی، اچانک یلہ داتی وتی مصلی، گوشی مکانکم، شما بوشتے ما نی کاں۔ سیدھا لوگا شو۔ لوگا شو۔ اور لوگا روگا رند پدا واپس ات۔ لیکن پدا واپس ات، نی نمازی نہ۔ سلامی کہ ترین، دعا فارغ بیتاں، جستش کو کہ واجہ خیریں مرچی تو لوگا شتے؟ گوشی ہو، منارا یاد ات کہ دوشی یک اینچکی کسانیں تلاہ ٹکرے منی لوگا اتکا بیتا اور من دوشی خرچ نہ کتا اور ہنی من پدا اتکگوں۔ نی من گوشاں چو مبی کہ ہمیں نماز توکا منی روح در بیتے اور منی لوگا سہر در بیتے۔ من شتا صدقہ کتا، من گوشتا ایشا جلدی فقیرانا بدیتا، من پدا واپس۔ اے تعلیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ اور اللہ کسی آرا وتی وامدار نہ کاں۔ خداوند ذوالجلال فرمائنی، تو یکی منارا مرچی بدے، ما 10 ترا دنیا یا دیاں اور ترا 700 قیامت دیاں۔ 10 ترا دنیا یا دیاں، بلکہ تو گوشے کہ منا درست قیامت رسا، من صبر کت نہ کناں۔ یکی جاگہ 10 ترا دنیا توکا دیاں اور 700 ترا قیامت روچا دیاں، بلکہ انگا تک، انگا ہم اگر منی مرضی بی، من ترا را گیشتر دیاں۔ تو عزیزان محترم، اے جذبہ ہر کسا نصیب نہ بی، ہما مردما نصیب بیتی کہ آئی دل چہ عشق خدا اور عشق رسول روشن بی۔ مزن دلیں مردمانی کارے، مزن زہرگیں مردمانی کارے، اور اے عاشقانا اللہ تعالی اے جذبہ نصیب کنتی۔ مستریں عاشق رسول اللہ ابو بکر صدیق بیتا، تمام لوگ ربط بہ خدائے نامہ پیدا۔ تو ما وتی دل توکا عشق رسول پیدا بکنیں، عشق محمد پیدا بکنیں، نی گڑا اے جذبہ آ چے کم و باز مارا بھی اللہ شاید کہ یک حصہ نصیب بکنت۔ مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکاں۔ یک عزیزی آ بیچارگی، یک چکی آ درخواست کتگت، عزیزی آ انی وازا چہ پیسر نشتگا منی گورا۔ آ سک پریشان ہیں، سک تکلیف توکا ہیں۔ روزگار چہ ہم دعا بکنے کہ خدا آئی آرا روزگار حلال نصیب بکن اور آئی پریشانی آنا اللہ دور بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين والحمد لله رب العالمين.